السلام عليكم ورحمة الله وبركاته. في هذا الفيديو غادي نهضروا على لونيتي سنترال أو الوحدة المركزية. غادي نشوفوها من الداخل، لي زيليمون برينسيبو اللي فيها غادي نشوفوها من لاغيير اي من لافون. نبداو بلا définition de l'unité centrale est le boîtier d'un ordinateur de bureau contenant la carte mère, une ventilation, le processeur, la mémoire vive, la boîte d'alimentation, le disque dur et d'autres éléments. قلنا الوحدة المركزية هي واحد لو بواتيي، هي صندوق كنلقاوه في l'ordinateur de bureau ماشي في l'ordinateur portable. Qu'est-ce qu'elle contient? كنلقاو فيها la carte mère, le ventilateur, le processeur ولا le cerveau ديال l'ordinateur. كنلقاو la mémoire vive ولا la RAM, le boîte d'alimentation ولا هي علبة التغذية, le disque dur أو القرص الصلب ومكونات أخرى. Je vais maintenant vous faire découvrir l'intérieur d'une unité centrale. Si un jour vous avez besoin d'ouvrir l'unité centrale, il faut d'abord éteindre l'ordinateur. إلا بغيتي شي نهار تفتح الوحدة المركزية، أول حاجة كنفكروا فيها هي أننا نغلقوا الحاسوب. Une fois l'ordinateur éteint, il faut mettre l'interrupteur du courant à 0. Il se trouve à l'arrière de l'unité centrale. Vous pouvez ensuite débrancher le câble de courant. Alors, قلنا إلا بغيتي تفتح الوحدة المركزية أولا خاص الحاسوب يكون مغلق، ثانيا عندي واحد الانتربتور كاين في لاغيير خصو يرجع للصفر et débrancher le câble de courant. L'intérieur de l'unité centrale. L'ouverture se fait généralement en élevant les deux vis de droite quand vous regardez de derrière. Sur les ordinateurs récents, il se retire sans l'aide de tournevis. Faites ensuite glisser la façade vers l'arrière et écartez-la de l'unité centrale. كيف ما كتوضح الصورة هنا، باش نحيدو لا فاساد اللي كاينه في لاغيير ديال لونيتي سنترال خاصنا نحيدو واحد لي دو فيس كيكونوا تما اي ابري نجرو اولا نجليسيو هذيك لا فاساد ونبعدوها على الوحده المركزيه. واحد الاشاره ان لي زورديناتور جداد ما فيهمش هاد لي فيس، il suffit اننا نجليسيو لا فاساد ونبعدوها. Et voici une unité centrale ouverte. هنا كيبان لي في هاد l'unité centrale بعض العناصر او l'emplacement ديالهم في وسط هاد الوحده المركزيه. نبداو بالبواط داليمونطاسيون. شوفوا فين كاين التموقع ديال البواط داليمونطاسيون، كنشوفوا ان خارج منها بزاف ديال الاسلاك، هادوك الدور ديالهم هو انهم يوصلوا الكهرباء لباقي العناصر. هنا في الجنب كنشوفوا لا كارت فيديو، تحت منها كاين لا كارت سون هي اللي مسؤوله على الصوت، كاين في الجانب الاخر ليكتور دي في دي او بيان سي دي هو اللي القارئ الاقراص، وكاين لو ديسك دور هو هذا اللي كنشيروا له بهذا السهم هذا او القرص الصلب، وكاين لا ميموار فيف اللي هي لا غام او الذاكره الحيه، وهذه اللي باللون هكا بالاحمر قدامكم هي لا كارت مير او لا اللوحه الام. هنا عندنا واحد الصوره توضيحيه الوحده المركزيه اللي شفنا في الصوره اللي قبل. خدينا هذوك العناصر وحطيناهم سيباري على برا باش يكونوا اكثر وضوح. كنشوفوا البواتيي غوليي بار دي كابل مع لا سوري مع الكلافيي مع ليكرون مع لي هوبارلور، وعندنا هذوك العناصر اللي كنا هضرنا عليهم قبيله، لا بواط داليمونطاسيون، ليكتور سي دي روم، لا كارت مير، عندنا سي بي يو بلس الفونتيلاتور سي بي يو هو لو بروسيسور، ودائما كتكون معاه الفونتيلاتور. هادشي غادي نشوفوه ان شاء الله في الحصص اللي جايه. عندنا لا غام ou bien la mémoire vive, la carte graphique, la carte son, le disque dur et le lecteur de carte mémoire. Maintenant, on va parler d'une façon bien détaillée de chacun des éléments de l'unité centrale. Commençons par le bloc d'alimentation, appelé aussi boîte d'alimentation. L'alimentation, c'est la centrale électrique de l'ordinateur. Elle reçoit le courant
230 volts et le convertit en 12 volts. Des câbles colorés en sortent pour aller alimenter chaque élément de l'unité centrale, le disque dur, la carte mère, le processeur, etc. قلنا بأن صندوق التغذية أو البواط d'alimentation كياخد 230 فولت وكيحولها باش كتوصل ل 12 فولت. هكا كاينين دي كابل كولوري او لا اسلاك ملونه كيف ما كتشوفوا في الصوره اللي امامكم اللي كتمشي لكل اليمون من لونيتي سنترال باش توزع عليه الالكتريسيتي. Graveur CD, DVD. Les lecteurs de disques CD ou DVD sont généralement placés en haut de l'unité centrale dans un compartiment adapté. Les lecteurs d'ordinateurs ont généralement également la capacité de graver des disques vierges. يعني قارئ وناسخ الأقراص المضغوطة أو أقراص DVD عادة كيكونوا موضوعين في أعلى الوحدة المركزية وكتكون عندهم القدرة على نسخ الأقراص الفارغة. Le disque dur. Le disque dur est la mémoire de masse de l'ordinateur qui stocke toutes les données informatiques. القرص الصلب هو كنسميوه لا ميموار دو ماس، هو أيضا ذاكرة في الحاسوب وكيخزن المعلومات أو لي دوني انفورماتيك. Parmi هاد لي دوني كنا شفناهم في فيديو سابق كنلقاو لي لوجيسيال دو باز، لي لوجيسيال d'application et les données personnelles. C'est un élément essentiel dans un ordinateur. الصورة اللي قدامنا كتوضح لنا comment le disque dur est séparé en parties. كيكونوا فيه أجزاء، جزء اللي كيكون خاص بلي بروغرام، جزء اللي كيكون خاص بلي دوني بيرسونيل. À propos, كاين deux types de disque dur. Le HDD, c'est un disque dur traditionnel اللي كيكون عبارة عن قرص، وعندنا لو ديسك دور SSD اللي هو مؤخرا عاد ظهر هو à base de secteur. La carte mère. La carte mère est l'élément principal de l'ordinateur. Tous les autres éléments d'une unité centrale y sont reliés afin de communiquer entre eux. اللوحة الأم هي العنصر الأساسي وهي une carte électronique وعنصر أساسي في الأورديناتور. باقي العناصر كلها مرتبطة بها باش كيمكن تواصل فيما بينها. وهاد العناصر اللي كنوضعوا عليها اما كتكون منزله مباشره في لاكارت ولا انتغري بحال البروسيسور اللي كيكون عنده واحد البلاصه كنسميوها السوكيت، بحال لي كارت ميموار اللي كيكونوا منزلين في لي سلو ميموار. كاين دوطخ اليمون بحال ليكتور دي في دي ولا ديسك دور ولا البواط داليمونطاسيون، هادو كيكونوا مربوطين اولا متصلين بلا كارت مير بار دي ناب. Le processeur. Le processeur est le cerveau de l'ordinateur. C'est lui qui gère les calculs binaires et qui agit quand on clique, on ouvre un document ou quand l'enregistre. قلنا البروسيسور أو الميكروبروسيسور كنرمزولو بالPCU وهو لو سيرفو ديال l'ordinateur. نشير بأن هذا لو سيرفو هو اللي كيعبر أو اللي كيمثل لا بويسونس ديال l'ordinateur كيقوم بملايين العمليات في ظرف وجيز اللي يوصل حتى الثانيه. وهذا لو بروسيسور فيه دي جينيراسيون او لا اجيال. عندنا في الصوره هو اللي من التحت كاين فوق منه فونتيلاتور. هذا الفونتيلاتور ضروري ما كتكون فوق منه هكا كتبرد عليه باش ما كتخليش ترتفع الحراره درجه الحراره ديالو. غادي نعاودو نشوفوا هذا الفونتيلاتور بروشينمون ان شاء الله في هذا لا فيديو. La mémoire vive ou bien RAM. La mémoire RAM est une mémoire très rapide qui va servir à stocker provisoirement des informations lorsque l'ordinateur est en marche. Elle sert à stocker des informations utiles du système et des logiciels pendant leur fonctionnement afin que leur exécution soit rapide.
الذاكرة الحية اللي كنسميوها لا غام هي واحد الذاكرة اللي كتخزن المعلومات مؤقتا بروفيزوارمون مني كيكون لورديناتور خدام يعني ملي كيكون اون مارش. Elle sert à stocker des données utiles du système et des logiciels pendant leur fonctionnement. Ça veut dire que هادوك les applications هاديك logiciels كيكونوا مفتوحين حاليا في لورديناتور كتكون كتحملهم الذاكرة الحية. Une fois الحاسوب يتطفى كيتمسحوا من la mémoire. La carte graphique. La carte graphique a pour rôle de s'occuper d'envoyer l'affichage à l'écran. Il convertit les informations électriques à l'ordinateur en une image. الدور ديال الكارت جرافيك هو جودة الصورة اللي كتبان في الشاشة وهي المسؤولة على تحويل هذيك المعلومات الإلكترونية إلى صورة. Emplacement pour d'autres cartes. Des emplacements libres vous permettront de brancher des cartes supplémentaires pour rajouter la carte USB, la carte son, une carte Wi-Fi pour avoir un réseau sans fil sur votre ordinateur fixe. هنا هاد واحد الأماكن اللي كتكون ولا des lieux bien des emplacements qui يكونوا libres في حالة ما بغينا نزيدو des cartes supplémentaires. مثلا بحال الصوره اللي عندي هنايا كاين الكارت ويفي الكارت يو اس بي الكارت سون وعندي في الصوره اللي في الجنب لومبلاسمون ديالهم فين يمكن نوضعوهم. هادو اختياريا يمكن الا بغيت تزيدهم في الحاسوب ديالك سينو راه كيكونوا لي زومبلاسمون ديالهم موجودين تما. Les ventilateurs. L'électronique, ça chauffe et pas qu'un peu. Pour éviter une température digne des enfers à l'intérieur, des ventilateurs et radiateurs sont placés stratégiquement pour refroidir les composants. هنا غادي نتحدثوا على غادي نشرح لكم هادشي. هاد لي فونتيلاتور الدور ديالهم الاساسي هما يبردوا هادوك لي زيليمون لي كومبوزون ديال لورديناتور. سورتو ان في الصوره في واحد الصوره سابقه في هاد لا فيديو كنا شفناها منزله على البروسيسور. داكشي علاش قلنا استراتيجيكمون خاص الموقع ديالهم مهم جدا فين ينزلوا في وسط لونيتي سنترال اي نوتامون على البروسيسور باش كيبردوا عليه وهكا كييفيتيو ان ترتفع الدرجه ديال الحراره ديال الحاسوب. Les connecteurs externes de l'unité centrale. Donc, من بعد ما شفنا les connecteurs internes ديال l'unité centrale, شفنا les éléments, شفنا l'emplacement ديالهم, شفنا la définition et le rôle ديالهم أو الدور ديالهم. غادي نمروا نشوفوا les connecteurs externes ديال l'unité centrale. Et voici l'avant d'une unité centrale. هذه le boîtier كيف ما هضرنا عليها dès le début ديال la vidéo. هنا عندنا un lecteur graveur de DVD هذا هو l'emplacement ديالو. عندنا un lecteur de carte mémoire هو de plus en plus fréquent. Nous avons ici une connexion USB et là هذا عندنا le bouton de mise en marche هذا اللي كيشعل منه l'unité centrale. هو كيكون فيه واحد LED كيكون lumineux. وهذا التحتاني هذا الجزء التحتاني هذا اللي كنشير له بهذا السهم الاحمر هو لو بوطون ريزيست. هذا ريزيت هذا ان utiliser qu'en cas d'externe d'urgence. On le trouve de moins en moins dans le PC. هذا ما كيكونش في لي بيسي كاملين malheureusement. ندوزو دابا نشوفو شنو عندنا في لاغيير د لونيتي سنترال. في لاغيير اون تروف ان انسومبل دي بور كنلقاو بزاف ديال لي بور. شنو هو البور؟ هو واحد لومبلاسمون ا utiliser pour connecter un périphérique باش نقدروا نديرو فيه نبرونشيو فيه واحد البيريفيريك. وكاينين nombreux la plusieurs ports. Le port PC2 pour connecter le clavier et la souris. عندنا البور VGA pour connecter l'écran هو اللي مسؤول على الصوره اللي كتبان لي في الشاشه. هاد البور نقدروا نديرو فيه حتى داتا شو.
nous avons les ports audio pour connecter le microphone, le haut-parleur, le casque. وعندنا واحد البور كيكون غالبا كنشوفو تما بالغوز هو لو بور باراليل هذاك بور كونيكتي لامبريمونت اولا طابعه. لو بور اللي كاين لتحت هو لو بور داليمونطاسيون الكتريك اولا التغذيه الكهربائيه. عندنا ان اوتر بور اللي هو البور يو اس بي. هذا ما كنديروش فيه غير الكلي يو اس بي، كنقدروا نديرو فيه حتى لا سوري، حتى الكلافيي، الويب كام، كاع لي بيريفيريك اللي عندهم هذيك لاتيت اللي ممكن تخشى في هذاك لو بور، بحال مثلا الكابل ديال الديسك دور اكسترن، بحال لا كابل ديال المانيت دي جو، وكاين بزاف ديال لي بيريفيريك اللي ممكن نديرهم تما، يعني ماشي خاص فقط بالكلي يو اس بي. هاد الفقره هادي زدتها واخا حنا كنا كنهضروا على لونيتي سونطرال ديال لورديناتور بيرو وعلى لي بور ولا لي بور اكسترن ولي كونيكتور انترن. قلت نزيد هاد الاضافه باش نتحدث على لي بور اكسترن دان اورديناتور بورطابل ماشي بيرو. في لورديناتور بورطابل كنلقاو 7 ديال لي بور كوم فو فوايي سور ليماج. Le numéro 1, c'est une prise pour brancher un casque ou pour un micro. Deuxième port, un lecteur de carte mémoire qui permet par exemple de lire la carte mémoire de votre appareil photo. Troisième port, c'est un port USB 3.0 pour brancher un disque dur externe ou là une clé USB. هذا باش يمكننا نديرو فيه واحد ديسك دور اكسترن. كاين دي فوا كيعمر لنا ديسك دور انترن كنحاولوا نشريو واحد اخر، دونك هاد لو بور كيصلح باش اننا نبرونشيوه فيه، ولا نقدروا نديرو تو سامبلومون اون كلي يو اس بي. عندنا لو بور نيميرو 4 est un port HDMI qui permet par exemple de relier l'ordinateur à une TV moderne. هذا البور رقم 4 نقدروا نبرونشيو منه البيسي ديالنا مع لا تيلي. Le port Ethernet numéro 5, c'est pour brancher un câble donnant accès à un réseau et à l'internet. هذاك عنده علاقة بالانترنت ولا بالريزو. Le port numéro 6 est un port VGA pour connecter l'ordinateur à un projecteur. هذا إلا بغينا نربطو l'ordinateur للحاسوب ديالنا بالبروجيكتور أو لا المصلات. Le dernier port هو le port numéro 7. هذا سون دي بور ما كيكونش غير واحد، كيكونوا بزاف. هادو دي بور يو اس بي 2.0 pour brancher une souris ولا un disque dur externe ولا une clé USB ولا une manette de jeu. هذا كيكون يمكن نديرو فيه بزاف ديال لي بيريفيريك ديفيرون. Voyons maintenant ce qu'il se passe dans votre ordinateur lorsque vous demandez à un logiciel de s'ouvrir. غادي نشوفوا دابا شنو اللي كيوقع لداخل في الاورديناتور مني انت كتطلب واحد لوجيسيال باش انه يتفتح في l'écran. Tout d'abord, vous ouvrez un logiciel à l'aide de la souris. هذه l'étape الاولى. Deuxièmement, شنو le processeur demande au disque dur de lire les données du logiciel. Le processeur ou la CPU ou le cerveau de l'ordinateur كيطلب من الديسك دور، كيعطي الامر ديالو للديسك دور باش يقرا هاد لي دوني ديال لوجيسيال دوموندي. وشنو كيدير؟ il les stocke dans la RAM pour y avoir accès rapidement. كيستوكيها في لا RAM باش كيقدر ياخدهم بسرعه. Et enfin, le processeur envoie les données à la carte graphique qui va les convertir en un affichage transmis sur votre écran. قلنا بأن la carte graphique هي المسؤولة على l'affichage. Donc le processeur كيعطي الأوامر ديالو لا carte graphique باش ترسل هاد الشيء لهاد اللوجيسيال اللي كنبحثوا عليه على l'écran اللي قدامنا.